چاچا، لکار چا گھن اتے۔ پرلے جوان دی، ٹائر والے جوان دی۔ تو طفیل، اور سݨاؤ پھر۔ السلام علیکم فرینڈز، کیا حال ہے آپ سب کا؟ میں امید کرتا ہوں کہ آپ سب لوگ خیریت سے ہوں گے۔ آج کا ولاگ کرتے ہیں سٹارٹ۔ اگر ابھی تک میرے چینل کو آپ نے سبسکرائب نہیں کیا تو میرے چینل کو سبسکرائب کر لیں اور بیل آئیکن کے بٹن کو پریس کر لیں۔ ہمارا جو ہے نا وہ پروگرام بنا ہے کہ ایک جگہ پہ ہم شادی پہ جا رہے ہیں، تو میں نے سوچا کیوں نہ ویڈیو بنا لیتے ہیں۔ تو جنید کے کچھ دوست ہیں، اس نے کہا تھا وہاں پہ چلتے ہیں اور شادی پہ جو ہے نا وہ لازمی جانا ہے اور ساتھ ویڈیو بھی بنا لیتے ہیں۔ ہاں ٹھیک ہے، ابھی تو ہم روانہ ہو چکے ہیں، ہم راستے میں کھڑے ہیں۔ ویسے ہم نے ویسے سرائیکی کا کوئی ولاگ بنایا نہیں تھا، نہ ہم نے کوئی جھومر کا ولاگ بنایا تھا۔ ویسے ابھی جا کے جھومر بھی کھیلیں گے۔ اچھا، تے اساں جیڑھا نا شادی والی جاہ تے پڄ ڳیوں، جیویں تساں جھمر ݙٹھی ہے، پہلا پروگرام تساں ݙیکھ گھدے، تے ہݨ جیڑھا ہے نا تھوڑی دیر جھومری وی ساہ گھندے پن تے اوں کنوں بعد ڈھول والے وی ساہ گھندے پن۔ تے جنید، ہݨ ایں کنوں بعد کوئی ہے فنکشن والا حساب کتاب ہے کوئی؟ ہک ٻی جھمر ہے بس۔ اچھا۔ چنڳی۔ سخت جھمر ہے سر۔ ٻہوں سخت۔ سخت ثواب تھیسی۔ جوان صحیح کٹھے ٻیٹھے۔ ہݨ ݙیکھ۔ ناسی نا، اے طفیل وقار تے جنید ٻہوں ہمت کیتی ہے۔ ہاں، تے ساݙی غیرت۔ اے والا بھڄ ڳیا ہی میرے نالوں۔ یار، میرے کو جتنا دا یہ میں کھیڈیاں۔ اچھا۔ میرے کو ݙاہ اتنا دی ہے۔ مک ڳئی دراصل جمیل دی۔ یاد اتنی کیتی پتا۔ مٹھے مٹھے کلو توں کلاش والا کھڑے۔ اچھا، تے ہݨ تہاکوں نا جیڑھا طفیل ݙسیسی ٻیلی سرائیکی کلچر کیویں ہوندے تے۔ ملک صاحب، ملک صاحب، ملک صاحب، نہ، نہ، سرائیکی کلچر دی زندہ مثال۔ ملک طفیل ݙسیسی، ملک طفیل۔ یار، 2 منٹ سیریس تھی تے میݙے سوال دا جواب ݙے چھوڑو۔ اچھا، تے تساں ساکوں اے ݙسو پہلے سرائیکی کلچر کیویں ہوندے، پروگرام وغیرہ، شادی دا جیڑھا ہے نا اہتمام کیویں ہوندے؟ اڄ دا جیڑھا پروگرام ہے، ایندے بارے ݙساؤ۔ اڄ دا جیڑھا پروگرام ہے جی، سرائیکی دا ایویں ہوندے جیویں کیمرہ مریسو۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ کرسیاں کائنی ہوندے، تلے ٻہݨا پوندے۔ ذرا کیمرے نال ݙکھیسو، صحیح والا اچھا سا جی۔ او بعد ݙکھا۔ نہ، نہ ݙکھاؤ پہلے۔ او بعد مار ڳئی سا، توں الا پیا۔ بھل ڳیا، ختم تھی ڳیا۔ اچھا، چلو، اچھا، اے ایندے وݙا بھائی ہے، وݙے ہو نا تساں؟ الحمدللہ۔ تے وݙا بھائی تہاکوں ݙسیسی۔ یار، سرائیکی کلچر ویسے تاں اڄ کل تاں علیحدہ علیحدہ تھی ڳئے، کوئی کیویں کریندے، کوئی کیویں کریندے۔ باقی ہر کہیں دے اپݨے علاقے دے نال ہوندی ہے، کوئی سویرے پروگرام بݨیندے، کوئی شام دا بݨیندے، لیکن اتھاں جیڑھے ساݙے علاقے دے شام دا ہی ٹائم یا کہ جتھاں مطلب خصوصی بندے ہوندن، او کٹھے تھی ویندن، جھمر وی تھیندی ہے یا کہ یار دوست کٹھے تھی ویندن، برادری کٹھی تھی ویندی ہے، کھاݨا وی ہوندے شام دا، تے ٻہوں چنڳی جھمر وی لڳدی ہے۔ مطلب جھمر دی پہچاݨ ہی سر توں تھی ویندی ہے، کیونکہ جیڑھے بندے جھمر کھیݙی ہوندی ہے، انہیں سر پا ݙیندے۔ اے وݙا جھومری لڳدا پئے میکوں، کیونکہ ہک ہتھ چ پاتی پئی، ٻیا ڳل چ پاتی پئی۔ اے پیسے چراݨ والا ہے۔ ہک سر پاتی کھڑے۔ اے ݙو بندے دا حساب کتاب کریندے۔ اے ݙو ترے بندے ٻئے گھدی آئن جیڑھے اتھے ودے ہن تے پیسے چݨدے ہن، بعد اے تیل دے پیسے اتھوں کڈھیندے ہن۔ اے واسکٹ گھدی ودے نے، وچوں گھدے نے، اے کوٹ وچوں گھدے نے۔ جوان آکھیس، اڄ کل اگر پہلے والا دور نہیں رہ ڳیا۔ میں آکھیس کل چھوہر ٻیٹھے، میں ݙاڈھا پریشان تھیا۔ کیویں؟ اگر چھوہر جوس دا ڈبہ پیتے سی، میں تلے بھاویں سلا ویندا پیا، میں وٹھی تے میں کہ اے ٹھاکا تیرا پیو مریسی۔ اچھا تو فرینڈز، ابھی جو ہے نا ہم واپس جا رہے ہیں۔ جھمر کا ایک پروگرام ہم نے دیکھ لیا، دوسرا تھوڑی لیٹ ہونا تھا تو ہم نے کہا بس اب گھر چلے جائیں واپس۔ چاچا لکار چا ڳئن اتے پرلے جوان دی، ٹائر والے جوان دی۔ بݨدی پئی۔ فائنلی ہم جو ہے نا وہ گھر پہنچ گئے ہیں اور آج بہت زیادہ مزہ ہے۔ کی ہو ڳیا پھر؟ جلدی کر، انہیں پلے نہیں سی کیتی۔ اچھا چل۔ ہو ڳئی؟ ہاں۔ پچھساں تو بھلا ہی ہے۔ اچھا ٹھیک ہے، شروع کرتا میں۔ اچھا تو فرینڈز، فائنلی ہم جو ہے نا وہ گھر پہنچ گئے ہیں اور آج بہت زیادہ مزہ آیا ہے۔ اگین ہمارا گیٹ ٹوگیدر کا جو ہے نا وہ پروگرام ہو گیا تھا، تو سناؤ یار طفیل، مزہ آیا آپ کو؟ ہاں یار، بہت مزہ آیا ہے۔ اچھا یار، آپ کے کزن کی شادی کس ڈیٹ کو ہے؟ وہ اگلے مہینے کی 17-18 تاریخ کو ہے۔ اچھا۔ وہاں پہ انشاءاللہ زبردست مزہ آئے گا آپ کو۔ ہاں، وہاں پہ ویڈیو بنائیں گے یار، کیونکہ اپنی اگر شادی ہو نا تو وہاں پہ سارے اپنے ہو تو پھر ہلا گلا بھی ہوتا ہے، بندے کو مزہ آتا ہے۔ زبردست ہوگی۔ تو طفیل، اور سناؤ پھر۔ اچھا تو فرینڈز، آج کا ولاگ ہم یہاں پہ اینڈ کرنے لگے ہیں۔ آپ سے ملیں گے نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے اللہ حافظ۔